بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ انچو کہ مارا شمارا معلوم ہے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم سیرت تہا امہات المؤمنین، واجہ نبی صلی اللہ علیہ وسلم لوگیانی بابتا آہانی سیرت مختصرہ بیان بیگا ایں۔ تو اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم سیرت وانگ مقصد آ ہمشیں کہ پرچی کہ آ مئے نبی علیہ الصلوۃ والسلام، مئے نبی اور آ واجب الاتباع ہیں، یعنی آئی اتباع ضروری ہیں، اختیاری نہ ہیں کہ گوشی کہ ما واجہ حکمہ زیراں یا نزیراں، یا کہ ہنچو کہ بلاہیں مردمانی سیرت وانیں، آئی زیر شر نزیر شر چو نہ ہیں، بلکہ مومنانی سرا، بلکہ درستیں انسانانی سرا یہ ضروری ہیں کہ آ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع بکناں۔ انچو کہ انشاءاللہ اے موضوع دیما بازیں آیات، حدیث ہم کایاں۔ تو مرچی ما شما انشاءاللہ سے بی بیانی بابتا وانیں۔ نبی صلی اللہ علیہ وسلم لوگ بانک جنین آدم شش زانے چچو بیتگا؟ بارے 11 بیتگا۔ جی ہاں، 11 بیتگا۔ تو اشانی بابتا کئی کئی بابتا ما ونتا، تاکہ کم کہ مختصریں ذہنا شما بیت۔ کئی کئی بابتا ما ونتا۔ اولاً، اولی بی بی، بی بی خدیجہ، دومی بی بی سودہ، سیمی بی بی عائشہ، چارمی بی بی حفصہ، پنچمی بی بی زینب بنت خزیمہ رضی اللہ عنہا، اور ششمی ام سلمہ۔ احسن، جزاک اللہ خیر۔ اے ترتیب ما ونتگا، ہمیں ترتیب واجہ سانگ کتگا۔ ہمیں ترتیب کہ واجہ سانگ کتگا، ہمیں ترتیب ما شمائی وانانے۔ وگرنہ ہنچیں آنی توکا ہا لہتین فضیلت گیشتریں، بلے آئی ترتیب اے ڈول نہیں۔ تو ہمیں ترتیب واجہ سانگ کتگا تاکہ شمارا یاد بہ، ہمیں ترتیب انشاءاللہ ما رویں۔ تو مرچی بی بی ام سلمہ چہ رند واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ آ سانگ کو بی بی زینب بنت جحش۔ زینب بنت جحش۔ چہ پیسر ما شما ونت بی بی زینب بارہ، آ بی بی زینب بنت خزیمہ۔ بی بی زینب بنت خزیمہ۔ اے بی بی زینب بنت جحش ابن رئاب ابن یعمر بن صبرہ۔ اے چہ عربانی بلے قریشا نہیں۔ اور گوستہ ہوں، گوستگیں بی بی زینب اے ہوں چہ عربانی بلے قریشا چہ نہیں۔ قریشا چہ نہیں۔ تو اے دوئیں بی بی زینب کہ استاں، اے چو قریشا نہاں۔ چہ عربانا بلے قریش نہ۔ تو اکائیں مات آ امیمہ بنت عبد المطلب ابن ہاشم، ابن عبد مناف، ابن قصی، ابن کلاب، ابن مرہ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی پیرکا گوں ہور بی۔ یعنی ایشی مات امیمہ رضی اللہ عنہا، امیمہ بنت عبد المطلب۔ یعنی عبد المطلب چکیں، واجہ چی بی؟ تری ہے۔ واجہ پتے گہار ہے۔ تو بی بی زینب واجہ تریزتکیں۔ بی بی زینب اے واجہ، اے بی بی زینب واجہ تریزتکیں رضی اللہ عنہ۔ اولاً بی بی زینب عبداللہ بن جحش چکیں، زینب بنت جحش۔ جحش خاندان، آ ہما خاندان ہیں کہ آ دین اسلام ء شروع ء گوں وابستہ بیتگ۔ شروع ء شی چک جحش مسلمان بیتگاں۔ آن توکا حمنہ، ما گوشیں حیمنہ، عربی گوشیں حمنہ۔ تو حمنہ بنت جحش، بی بی زینب گہارے، آہو مسلمان بیتا۔ مصعب بن عمیر لوگی ہیں۔ اور ہمیں پیما عبداللہ بن جحش، عبید اللہ بن جحش، اے درو، اے مسلمان بیتگاں، شروع ء مسلماناں، ہما ابتدائی مسلماناں۔ تو ہمے ڈولا بی بی زینب رضی اللہ عنہا ہوں ابتدائی دور مسلماناں چہ مسلمانی۔ تو اے گپ ءِ گوشگ ءِ مقصد بار بار ہمیش کہ اے یک بزاں مقام مرتبہ اے۔ اے مقام مرتبہ اے کہ اللہ تعالی ایر کتا ہما سابقین کہ اولا مسلمان بیتگاں، انچو کہ اللہ تعالی پیسرا ما شما ہوں گوشتا قرآن مجید بابتا، قرآن مجید تہا اشانی تعریف و توصیف بیان فرم، والسابقون الاولون من المہاجرین والانصار، کہ اے سابقین الاولین ہیں شمشان۔ بی بی زینب نام برہ، پیسرا نام برہ، واجہ بدل کو زینب رضی اللہ عنہا کت۔ بی بی زینب ہوں لقب ام المساکین معروف مشہور بیتا۔ بی بی زینب لقب ہوں ہمے ڈولا ام المساکین مشہور و معروف بیتا۔ تو آیا بی بی زینب ءَ سانگ کتا پیسرا یا نہ کتگی؟ جواب شما بزانے درست۔ ہاں؟ کتگی۔ شو کجا چہ زانت؟ ہما قاعدہ شما یاد کنے۔ ہما قاعدہ قانون یاد ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ درستیں لوگی آہاں لازم پیسرا سانگ بیتگ۔ جنوزان بیتگ۔ الا بی بی عائشہ رضی اللہ عنہا۔ آ ایوک بس جنین چکے تو باقی درست۔ نہ چمو است اے چیزا شما ہر کس شما ہر وڑیں جستی بھی نہیں، اشی حالت طول شما زانتی۔ اولی سانگ واجہ بی بی زینب رضی اللہ عنہا ہے، زید ابن حارثہ۔ زید ابن حارثہ ہے گوما بیتا۔ زید ابن حارثہ کہیں؟ اشی بابت ہوں ما مختصراً اشارہ کتگا پیسرا۔ اگا جی واجہ۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کاتب وحی بیتگ۔ اور بی بی زینب، زید رضی اللہ عنہا، زید ابن حارثہ، آئی گوشہ حب النبی صلی اللہ علیہ وسلم، نبی دوست۔ آئی معروف ہیں نبی دوست، یعنی کہ زید ابن حارثہ۔ اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ، اچھا، زید ابن حارثہ، اے بی بی خدیجہ ءِ بہا زرتگیں غلام ءَ کہ آئی ءِ گہارزتکا زور، حکیم بن حزام ءَ زور، تو آئی ءَ دا وتی تری ءَ۔ بی بی خدیجہ تحفہ ہدیہ کو۔ اے وقتے کہ حملہ کو اشانی سر، اشانی خاندان ءَ، تو زید رضی اللہ عنہ گرگ بی۔ گرگ بی گڑا آو مکہ بہا اش کو۔ تو وہداں اے عربانی توکا بیتگ اور اے ہرچ گوستگیں امتانی توکا بیتگ کہ جنگانی توکا وقتے کہ قیدی گرگ بیتگاں، آہن غلام جوڑ بیتگاں، یعنی آہن تو غلام کتگاں اور یعنی آئیے مال غنیمت حسابا بیتگ۔ ہنچو کہ دشمن مال غنیمت تئیگ بی، ہمے ڈولا اے ہون تئیگے نے۔ نو ہمے ڈولا اے پیسرا ہوں بیتگ اور دین اسلام توکا ہوں اے چیز ہست انگا، انگا ہست انشاءاللہ۔ اشی دیما کہتے بیان بی انشاءاللہ باذن اللہ۔ تو زید بن حارثہ رضی اللہ عنہ، بی بی خدیجہ وقتی کہ سانگ کو واجہ گوما، گڑا واجہ تحفہ دا، ہدیہ دا، ٹیکی دا واجہ، گڑا واجہ آزاد کو۔ تو زید بن حارثہ واجہ آزاد کتگیں غلام رضی اللہ عنہ۔ اور زید بن حارثہ یک حبشی، یعنی چا ای ذات لحاظا عربی بیتا، یعنی عربی بیتا۔ کلب، بنو کلب، یعنی قضاعہ قبیلہ، ازدہ چہ اتکا یمن، عربی بیتا، یعنی خالص ہیں۔ زید رضی اللہ عنہ مشہور حب النبی، حتی کہ آئی چوک ہم حب النبی صلی اللہ علیہ وسلم، حب ابن حب النبی صلی اللہ علیہ وسلم۔ چوک کہیں زید؟ اسامہ۔ اسامہ معروف مشہور ہیں، اسامہ رضی اللہ عنہ زید چوک ہیں۔ تو یہ دوئیں واجہ سخت دوست بیتگاں۔ زید رضی اللہ تعالی عنہ وتی زندگی واجہ بازیں غزوات واجہ امیر کتا، مستر کتا، یعنی ایدگہ صحابہ موجود بیتگاں، ابو بکر و عمر رضی اللہ عنہ موجود ہیں، بلے زید رضی اللہ عنہ بلاہیں ماہری بیتا، تیراندازی بیتا اور قائدی بیتا بلاہیں، یعنی جنگی لحاظا چم واسطہ واجہ بازیں لشکر کے رہا تا مستر کتا۔ روایت اندو تک ہپت یعنی جنگ مستر زید رضی اللہ تعالی عنہ بیتا۔ تو اے غلامانی تہا، یعنی اولی مردمے کہ مسلمان بی۔ اول اولا بی بی خدیجہ جنینان توکا اور غلامانی تہا زید رضی اللہ عنہ۔ تو اے عظیم صحابی، عظیم صحابی اور جنگ موتہ تہا یستیں شہید کنگ بی۔ سنہ 8 ہجریہ تو بی بی زینب رضی اللہ تعالی عنہا ہمے ڈولا اولی نکاح گوں زید رضی اللہ تعالی عنہ بیتا۔ تو زید گوما چون نکاح بی؟ حالانکہ بی بی زینب کہ ہستیں آ عظیم خاندانی آئیں، عظیم خاندانی آئیں۔ تو بی بی زینب ءَ واجہ نبی صلی اللہ علیہ وسلم نکاح کنائیں گوں زید۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وت آئی گپ بو زید ءَ اور نکاح کنائیں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپ وقتی کہ آ و زید بابت ءَ بی بی زینب رضی اللہ عنہا گوشت کہ ما راضیگ نہ ہاں واجہ، ما راضیگ نہ ہاں، پرچہ آئی وتی یک حیثیت خاندانی لحاظا واجہ نبی صلی اللہ علیہ وسلم تری عزت کے اور آ معروف ہے کہ بزاں یک قسمے یک غلامی بیتنی، اگرچہ آزاد ہے بلے غلام بیتا۔ تو بی بی زینب رضی اللہ تعالی عنہا دلا نہ ہاں، راضیگ نہ ہاں۔ ہمیں گپاں اللہ جل جلالہ اے آیات نازل فرمائیں، وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ سورہ احزاب آیات ہیں۔ اللہ تعالی آیات نازل فرمائیں، شما معنی گوش دارے، یعنی عظیم معنی ہے۔ وما كان لمؤمن ولا مؤمنة، ہچ مومن اور مسلمان واسطہ اے جائز نہیں۔ اذا قضى الله ورسوله امرا، وقتی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک امری فیصلہ بکنا، یک امری فیصلہ بکنا، آہن واسطہ اے نی اختیار پش نہ کپتا۔ ہچ مومن مسلمان واسطہ اختیار پش نہ کپتا۔ گونڈل کمو بس کنے نا، چہ آواز پیدا کن، کمو خاموش بہ بہتر ہے۔ تو یعنی اللہ جل جلالہ یک فیصلہ بکن، اللہ حکم بیاری، یعنی ایمان ہمشی گوشاں کہ اللہ حکمان دیما جھکگی ہیں۔ مثلاً اللہ تعالی گوشی نماز فرض ہیں، انی یکی گوشی کہ نماز من دل نہ منی فرض، فرض نہیں، سمجھے نا؟ آ مومن گوشگ نہ بی۔ اللہ تعالی گوشی کہ روچگ فرض ہیں، یکی گوشی کہ روچگ فرض نہیں کہ داری شر نہ داری شر۔ اگاں اگرچہ زبان نہ گوشتی بلے دلا ہوں اگاں ہمیں عقیدہ بداری مسلمان نہیں۔ یعنی اے اختیار نی پش نہ کپتا کہ تو بگوشے فرض نہیں، ترا اے منگی، اے قبول کنی۔ ایمان ہمیشہ، ایمان ہمیشہ کہ اللہ و اللہ رسول دیما جھکگی۔ چی اوشاں اسلام، استسلام آئیں، یعنی جھکگ اللہ و اللہ رسول دیما۔ تو اللہ جل جلالہ ادا فرمائن کہ ہچ مومن مسلمان آئی اختیار نیست اللہ فیصلہ چہ بعد کہ آ بگوشی کہ منی منا اختیار، ومن یعص اللہ ورسولہ، ہر کس اللہ و اللہ رسول مخالفت بکاں اور آئی گپاں ممنیت، رد بکاں، دروگ بند بکاں، شی نمنانے، قبول نکاں، دلا چے، آ چونے فقد ضل ضلالا مبینا، آ گمراہ ہیں، آ سک گمراہ ہیں، کمو کو نہ۔ یعنی اے نبی صلی اللہ علیہ وسلم حیثیت ہے۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم اے ڈول موانے کہ مارا اجازت ہے، ما اے گپاں زیریں شر و نہ زیریں شر۔ حالانکہ اے چشیں مسئلہ ہے، یعنی ظاہرہ بلاہیں مسئلہ ہے نا کہ آ بی بی زینبہ دلا چہ دوست نہ۔ بلے وقتی کہ اے آیات نازل بی، گڑا بی بی زینبہ گو کہ وقتی کہ اللہ اے آیات نازل فرمائے، اللہ وقتی ہمیں ڈول گوشی اور واجہ تو کہ ہمیں ڈول گوشے، گڑا منا قبول ہے، گڑا منا قبول ہے۔ گڑا بی بی زینب رضی اللہ تعالی عنہ نکاح گوں زید بن حارثہ۔ چم واسطہ مارا ہما رسم، ہما رواج کہ آ شریعت خلاف آں، اودنی ما اے گوشت نہ کنیں کہ مئے بلوچی رسم، سمجھے نا؟ آئی مارا اجازت نہیں، پرچہ آ شریعت وقت خلاف بیت۔ شریعت خلاف نہیں، اللہ اجازت داتا۔ شریعت خلاف نہیں، اللہ اجازت داتا۔ مثلاً وتی لباس ہیں، وتی قومی لباس ہیں، تو پادا کنے، ہر اجازت ترا۔ وتی لباس گورا کنے۔ شریعت ای چہ نہ کتا کہ تو لازم ہمیں کندورا و جبہ گورا کن۔ تو اجازت ہے۔ یعنی اسلام دین خلاف نہیں۔ دوشی انچو گپ بیت اور اے خاصتاً اے موضوع واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی زینب نام بدل کو، برہ پد زینب کو۔ تو لہتے ہمیں گپا یا برات واجہ کہ اسلام ءَ گوں نام ءَ تعلق نہیں، ما ہر چوڑے نام بندیں شر۔ تو ای گپ یک لحاظے، یعنی شریں اور یک لحاظ کفرا ہوں مردم با۔ یعنی اگاں یک مردم اے بگوشی کہ اسلام ءَ گوں نام ءَ چیزاں کار نہیں، ایشی ءَ یلہ کنیں۔ اچھا، دگہ یکے بگوشی کہ شریں اسلام ءَ گوں سیر و سانگ ءَ کار نہیں۔ اے یعنی دین ءَ درآیگی است است نا۔ اچھا، دگہ یکے بگوشی کہ اسلام ءَ گوں حکومتی و ای چیزاں کار نیست۔ یعنی معنی اش کہ اسلام جدائیں چیزے اور مارا یہ اختیار ہیں کہ ما وتی زندگی ءَ وتی سیر و سانگا وتی ڈولا بگوازینیں اور وتی سیاستا ہوں وتی ڈولا بکنیں۔ اور ہمیں ڈولا، یعنی یہ اختیار نہیں پش نہ کپتا۔ یہ گوشگ جائز نہیں کہ نی ما گوشیں کہ اسلام ءَ، یعنی ما نہ لوٹیں چیزاں توکا، ما وتی یہ چیزاں وتی رسم ءَ زیریں۔ یہ جائز نہیں۔ چمو استا نے نامانی مطابقا، نامانی مطابقا، ہاں، یہ چیز ترا اجازت ہے، وتی بلوچی نام بندے، ہرچی بندے، بلے نام دین اسلام تہا لہتے مارا اصول داتا۔ مثلاً ہما نام کہ شرکی نام ہے، شرکی نام ما با۔ ادا مارا اجازت نہیں کہ ما گوشیں کہ ما ہر نام بندے بندے۔ اجازت نہیں استیں۔ ہمیں ڈولا ہما نام کہ خرابیں نام ہے، ای معنی خراب ہے۔ ای ہوں دین اسلام مارا گوشتا کہ شریں نام بہ بندے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ای برہ نام بدل کو، حالانکہ نہ برہ نام معنی سکے نیکیں، شریں نام ہے ظاہرا، سکے نیکیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ہنگا شرط کو زینب کو۔ تو اشی یعنی علت چی ہیں؟ علماء مختلف بیان کنا۔ تو المہم ہمشیں کہ نامانی توکا ہما شرکی نام ہے، میں واسطے جائز نہیں۔ ہما نام کہ خرابیں معنی دا، ہم صحیح نہیں۔ ہما نام خراب، مثلاً یکی وتی نام بوشی کہ، یکی وتی نام کہ شرابی، وتی نام شرابی، یا نعوذ باللہ، اللہ شمارا عزت بدن، یکی وتی نام کہ خنزیر، شر نہیں، شر نہیں۔ یعنی ای چیز جائز نہ، شر نہ کہ ما خرابیں نام معنی دربیت چاہاں۔ و لہتے نام ہستاں کہ آ مردم بہتراں، شرتراں۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بہترین نام، شرترین نام ہما ہیں کہ آئی توکا اللہ ہے نام ماں بہ بیت۔ اللہ ہے نام ماں بہ، عبداللہ، عبدالرحمن، یہ شرترین نام ہیں۔ اللہ ہے نام ماں بہ، یہ بہترین، شرترین نام ہمیشہ۔ یہ اللہ تعالیٰ ہے دوست ترا۔ بلے ایشی چہ بغیر دگہ نام بلوچی تو بست کنے، بلے انچ شرکی نام بست نہ کنے۔ نو ادا گپ مقصد ہمشے کہ یکی بگوشی کہ دین اسلام ءَ گوں ای چیزا کار نے، ایشی ءِ شریں معنی ہوں در کہ خرابیں معنی، بلے خرابیں معنی اگر زیر یکی بزیر گڑا خطرناک ہے۔ یعنی دین اسلام بزاں مارا ای اجازت ہیں، وتی نامان توکا ما دین اسلام ءَ زیریں شر و نہ زیریں شر۔ شما نہ ہمشی۔ آخری نتیجہ ہمیں ڈول در کے۔ ہمیں ڈول یکی بشی سیر توکا، سیر ما دین اسلام ءَ زیریں شر، نہ زیریں شر۔ یہ یعنی کفری معنی در کے شی۔ اور یہ جائز نہیں۔ پرچی کہ اللہ تعالیٰ فرمائنے، وما كان لمؤمن ولا مؤمنة، ہچ مومن مسلمان واسطہ یہ اختیار پش نہ کپتا کہ آ بوشی کہ نی ما اللہ رسول اتباع نہ کناں۔ اتباع درستانی سرا، جن و انسانانی سرا، درست انسانیت سرا تاں قیامت واجب ہے۔ ہاں، یکے اگاں اتباع شو واجب ہیں رسول ہے، ما یہ اسلام دین قبول ہیں، بلے یکے وتی ہما غلطی کاں، گناہ کاں، آ اللہ رسول دین خلاف آ رو، آ گناہ ہے، آ گناہ ہے، کفر نبی۔ تو ادا بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہ نام واجہ بدل کو، برہ چے زینب رضی اللہ عنہ۔ اور اللہ تعالیٰ وقت یہ آیات نازل فرمائیں، گڑا بی بی زینب فوراً قبول کو اللہ تعالیٰ، اللہ رسول یہ حکم، اگرچہ دل نہ لوٹ گئے، بلے قبول کو، قبول کو، پرچی کہ اللہ رسول حکم ہے۔ تو چیزی وقت گوست، مشکلات پیدا بیتا، گڑا زید رضی اللہ تعالیٰ عنہ اتک واجہ کرا کہ من طلاق دیاں۔ نہ ٹہتا۔ قدر اللہ ما شاء۔ تو اللہ رب العالمین قرآن مجید آیات نازل فرمائیں، وإذ تقول للذي أنعم عليه وأنعمت عليه أمسك عليك زوجك واتق الله وتخفي في نفسك ما الله مبديه وتخشى الناس والله أحق أن تخشاه۔ فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج۔ یہ سورہ احزاب ہیں، آیات ہیں، 37 ہیں۔ زید رضی اللہ تعالیٰ عنہ، ما شو یہ چیزوں گوشگا، شاید پیسرا ما گوشتگا کہ زید رضی اللہ عنہ واجہ وتی چوک ہوں کتگا۔ یعنی واجہ وتی چک کتگا، حتیٰ کہ معروف و مشہور بی کہ زید ابن محمد، زید ابن محمد واجہ دوستا۔ بلے و ای ہوں یک رسمے آ، ای ہوں یک جہالت دورا رسمے آ، شریعت منع نکتگا ٹیما کہ یکے یکے چک بکن۔ نی دگ پرا ای ہمش چکے۔ زید بن محمد۔ اگاں دگری چکیں تری، مات پت دگری آں، بلے تو وقتی کہ چک کت، تو ایش مانا ہمشیں کہ ہنچو کہ آ تئی خونی جگری چکاں، ہمے ڈولا ای ہوں تئی چکیں۔ نی ای یعنی ای قاعدہ و قانونی ہے۔ ہمے ڈولا آہاں میراث بہر بی، ہمے ڈولا اشی ہوں بہر بی۔ ہمے ڈولا آہانی توکا تئی محرم با، ای ہوں تئی ہمے ڈولا محرم۔ ای جاہلیت دورا ہستا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم آ ٹیم اللہ تعالی منع نکتگا۔ گڑا واجہ ہوں زید وتی چک کت۔ واجہ زید چک کت۔ بلے رندا اللہ رب العالمین منع فرمائیں، ادعوہم لآبائہم۔ اللہ تعالی فرمائیں کہ نا، ہر کس کہ آئی چکیں، ہمائی نیمگا نسبت بی۔ ہمائی نیمگا نسبت بی۔ مثلا بعضے مردم آنی چک کنے یکیا، نی آئیے تئی چک بیت نہ کہ حقیقی۔ ہاں، تو اگاں آئی رودینے، آئی مات پت نیستیں، آئی ترا اجر ہیں، ثواب ہیں۔ بلے اے کہ تو گوشے ما کاغذان و قلمانی توکا، درستیں رسمانی توکا، ما وتی چک کناں اور منی نیمگا چک بہ بی، اور تو پدا دیما گوشے کہ ای نی منی اے دگہ چکانی برات و گہار ہیں، شرعاً چو نہیں۔ شرعاً چو نہیں۔ اگاں تو رودینتگ، ہاں، بہنے کہ تو مثلاً یہ شیر واری نہیں آئی مات، اے کسانی اچ۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم زید وتی چک کتگ، زید بن محمد توار جنگ بی۔ تو اللہ رب العالمین، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے حکم دا کہ زیدہ چہ بعد تو بی بی زینبا گوں نکاح کن، بلکہ اللہ تعالی وت نکاح کو۔ قد زوجناکہا۔ اللہ تعالی فرمانے، فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج۔ اللہ تعالی وت عرشا چہ ہمے اللہ رب العالمین بی بی زینب گوں واجہ نکاح وانند کہ من ترا اے نکاح داتا، من ترا اے نکاح داتا۔ چمو واسطہ بی بی زینب رضی اللہ عنہا اے دگہ جنیں آدمانی سرا ہر وقت انچو گوشتگی کہ شمارا اے دگہ مردم نکاح داتا دنیا تہا، بلے منا اللہ عرش سرا نکاح داتا۔ یعنی اے یک بلاہیں مقام مرتبہ ای۔ اور دومی، فلما قضى زيد، تو آ کجا صحابی ہیں کہ آئی نام قرآن است؟ یہ سوال ہے۔ ہاں؟ زید رضی اللہ عنہ۔ دگہ ہچ صحابی، ابو بکر، عمر رضی اللہ عنہم جمیعاً، یہ کسی نیستے۔ زید رضی اللہ تعالی عنہ نام اللہ تعالی اے مبارک عظیم صحابی، ایشی نام دا قیامت ما شما ایشی تلاوت کنگا۔ دا قیامت ایشی نام ہستے اور قرآن مجید ہے، قرآن مجید ہے۔ تو اللہ تعالی یا بی بی زینب گوں واجہ نکاح دا۔ اور ایشی مقصد دو تا، یکی ہمشیں کہ ہما کہ یکی ہمشیں کہ آ ہمے وقتی کہ زید، وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم چک بی، تو رندا منافقین گوش کہ ای چون محمد وتی چکے کہ ہستیں جنین گوما نکاح کنگا۔ چک جنین گوما نکاح نہ بی۔ چک جنین گوما نکاح نہ بی، نشار ہیں۔ تو اللہ رب العالمین ای نکاح دائیں تو ای ہما اصول کہ آنی ہست جاہلیت ہے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ما کان محمد ابا احد من رجالکم، کہ محمد صلی اللہ علیہ وسلم چہ شمئے اشانی پت نہیں، حقیقتا پت نہیں، لہذا ادعوہم لآبائہم، زیدا یا ہر کس بھی صحابیان توکا ہر کس چوکتا، نی آہاں وتی پتانی نیمگا توار بجنے، نی اے کہ شما گوشتگ مئے چوکاں، شمئے نیمگا نسبت مبا، شمئے نیمگا نسبت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ای سیر مقصد ہمیشہ کہ ای جاہلیت رسم خلاص بی۔ منافقان چو گوشت کہ چون وتی چوکے گوما نکاح کا، اللہ تعالی ای آیت نازل فرمائے تاکہ مسلمان سرا ای حرج مبی کہ ہما چوک کہ آ حقیقت چوک نہیں، بلے وت تئی ہما نام گپتی چوکے، نام گپتی چوکے تو اگاں کتا نہیں تو آئیے جنین نکاح کت کنے۔ گو وہد بھی جنین نکاح کت کنے، پرچی کہ آ تئی حقیقی چوک نہیں۔ ای رسم رواج اللہ باطل کو۔ نو یکی میتے کہ مثلاً نو عرباں بگوشتے مسلماناں، ہمے کہ مسلمان بیتگاں، صحابہ بگوشتیں کہ واجہ اے مئے دود ربیدگ خلاف ہے، رسم خلاف ہے، نہ، نی اختیار پش نہ کپتا۔ وقتی کہ اللہ اے چیز باطل کو، گڑا مارا ہوں تسلیم کنگی کہ اے چیز باطل ہے۔ ہر ہما رسمے کہ آ شریعت خلاف بی، آ باطل ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے ڈولا بی بی زینب رضی اللہ تعالی عنہ گوما نکاح بیت، اللہ تعالی نکاح فرمائیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ولیمہ کوت، ولیمہ کوت، یعنی دعوت دا، مسلمانی دعوت داتا، صحابہ کرام پس کشت واجہ۔ اور یعنی ادا عجیب معجزہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ تقریباً 300 نفرا ہمیں یکیں پس وارت اور ہر یکے سیر کت اور ہما ڈولا پش کپتا ورگ۔ یعنی اے نبی صلی اللہ علیہ وسلم عظیم کرامات و معجزہ ہیں اور دگہ معجزات نبی صلی اللہ علیہ وسلم سک باز ہیں۔ یعنی آہن واسطہ کا جدا ما دورہ بکنے، آہوں یک بلائیں موضوع جدا۔ تو صحابہ کرام آیاں بتن، ہمدا وراں بتن اور پدا ہر یکے پادایاں بیت۔ پدا آخری لہتے صحابہ کرام ہمدا نشت دیرا گپ بجا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم سک حیا کتا، لج کتا کہ چو نبیت کہ مردم گپاں، یعنی ما بگوشن شو برے پادائے، چو بیت نہ کن۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ پاد ات جند، اے دگہ حجراتاں شت۔ گڑا واجہ پدا چارتے ہنگا نشتگاں، پاد نیا یعنی نشتگاں گپاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم لوگا۔ اللہ رب العالمین اے آیات نازل فرمائی، یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی آخر، یعنی 53می آیت سورہ احزاب، کہ شما وقتی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوگا اتکے اور وقتی کہ شما ورگ گوا نی پاد آئے، نی پاد آئے بریت۔ اے مقام نبی صلی اللہ علیہ وسلم۔ یعنی اے اندازہ چشیں چیزاں ہوں اللہ رب العالمین واجہ مقام مرتبہ ایر کتا کہ چون مبی کہ واجہ تکلیف توکا بیت، نشتگے ہمدا گپاں، واجہ آرام ٹیمے، واجہ نہ۔ تو اللہ رب العالمین آیات نازل فرمائے بلائیں کہ وقتی کہ شما ورگ وار نی گڑا بایدیں شما شنگ بے و پادائے بریت۔ اور پدا ہمیں بی بی زینب بابتا ہوں اللہ رب العالمین اے آیات نازل فرمائیں۔ ہمیں یکیں آیتیں، وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ، حجاب آیات ادا نازل فرمائیں، اے آیات۔ اور پیسرا ہوں آیات حجاب نازل بیتگ۔ مردماں چونایا وقتی کہ جنین باز باں ود موتا لازم گپ بی، بشری تقاضا ہیں، فطرت ہیں، یکے دومی گپ جاں، یکے دومی خبر کاں، برے برے زہر ہوں بیت۔ تو صحابہ ہیں چونکہ انسان ہیں، فطرت ہیں، جنین آدمانی ود موتا یک رندے بی بی عائشہ و بی بی حفصہ شور کو کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی زینب کرا نشت، واجہ بینگ و شیرکنیں چیز دوست سک، واجہ بینگ دوست۔ تو بی بی زینب بینگ دات، واجہ بینگ وارت و دیرا نشت۔ گڑا ہمیں ڈولا، یعنی نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ڈولا واجہ بینگ است، واجہ داتی، واجہ نشت دیرا گپ جا۔ گڑا بی بی عائشہ، بی بی حفصہ رندی شور کو کہ واجہ وقتی کہتے ما گوشیں، واجہ تئی تو چی وارتا دپا دگہ بو آئیگا گوشے۔ ہمیں ڈولا شورش کو، یعنی فطرت انسان ہے، تاکہ ادھر زیادہ منندی ہو، تاکہ واجہ میں کرا جلدی بیتے۔ تو ہمیں ڈولا شورش کو۔ اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم فرمان، ما بینگ وارتا، ہچ نہ وارتا۔ گڑا واجہ گوشت، بلکہ بینگ ہمیں ما کسکا انچیں درچکے وارتا کہ چہ بینگا چہ بوئے پیدا گو۔ تو آہاں جست کو، آہاں دروگ نہ بست، آہاں جست کو کہ واجہ تو، یعنی تئی دپا چہ گوشے بدبو پیداگیں یا کہتے، تو چے وارتا؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا وقتی کہ اودا شو، گوشتی ما بینگ نہ وراں، پدا واجہ ہمدا حرام کو۔ اللہ رب العالمین آیت نازل فرمائیں کہ آ چیزے کہ اللہ حلال کتا، یہ حرام مکنے۔ تو ای اندازہ بشری تقاضا ہیں۔ جنین آدم مات گوہاراں، وقتی کہ یکے دو جنین باں، سے جنین باں، ضرور گپ بی، ضرور گپ بی۔ بلے ای نہیں کہ یکے دومی پشت دروگ بہ بندی، یکے دومی بہتان بہ بندی، یکے دومی غیبتا بکن، یکے دومی سرا ظلم بکن، مفتیں خبر بکن، ای ناجائز۔ فطرت انسان کم کہ ضرور یک انسانی فطرت لحاظا زہر کیت۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی زینب بابت فرمائیت کہ اطولکن یدا، بی بی زینب ہمائیں کہ آئی دست درستان دراجتریں، اور فرمائیت واجہ ہما جنین چماں چہ رند، پیسرا منی کرا کیت وفات بی، ہمائی کہ دست درستاں چہ دراجترا۔ دست درستاں۔ صحابی وقت کہ امہات المؤمنین اے گپ اشکو، ہر یکی دستانی قد کنا۔ یکی دومی دستا قد کنا کہ کئی دست دراجتریں۔ اور ہمیں شوقا کہ واجہ اے، یعنی بلائیں یہ قسم خوشخبری ہوں کہ واجہ یعنی مرگا چہ بعد، وفاتیا چہ بعد اولی جنیں آدم کہ کہتے منی کرا واجہ فرمائیں، یعنی وفات بی، وفات بی کجا روتے؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گورا۔ تو آ ہما جنیں آدمے کہ آئی دست دراجتریں۔ درستاں ہر یکے دست وتی چوکتاں کہ باریں کئی دست دراجتریں۔ حالانکہ واجہ مقصد دگریا، واجہ مقصد دگریا، ہمائی دست دراجیں۔ ما بلوچیاں گوشیں یک دست سک دراجیں۔ مانا سخاوتیں۔ تو ادا بی بی زینب رضی اللہ تعالی عنہا تعریف و توصیف بیان گئے کہ سکیں سخی بیتا۔ واجہ آئی تعریف کو کہ آئی مشہور معروف ہمائی کہ دست دراجتریں، یعنی سخی نانواری چہ واسطہ، علماء گوشن کہ آئی ام المساکین گوشتگی۔ بلے ہمیں بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا بی بی زینب بارہ چی گوشی؟ گوشی، ما رأیت امرأة قط خیرا فی الدین من زینب، کہ ہچ جنیں آدم دینداری لحاظا زینبا چہ من ندیتا گیشتر۔ و اتقی للہ، خوف و ترس اللہ گیشتر درستاں بیتا بی بی زینب۔ بی بی عائشہ گوشگائیں۔ اے باز کم، یعنی یک دومی اپوگ چو گپ بجا۔ بلے ایمان ہے، اسلام ہے، دین ہے۔ و اصدق حدیثا، درستاں چہ راستگوتریں بی بی زینب۔ اے کہ گوشن بی بی عائشہ۔ و اوصلهم للرحم، اور درستان سیادانی وارثانی کہ خیال کا آہوں بی بی زینب۔ و اعظم امانتا و صدقا و صدقتا، اور امانت داری لحاظا ہوں من چشیں جنیں آدم ندیتا۔ اور صدقتا، صدقہ و خیرات لحاظا ہوں چشیں جنیں آدم ما ندیتا۔ اے نبی صلی اللہ علیہ وسلم لوگ بانکانی ودموتی گپاں۔ آئی تعریف توصیف کنگائیں۔ تو یک عظیم جنیں آدمی بیتا۔ عبادت لحاظا ہوں ہمیں ڈولا۔ بی بی عائشہ رضی اللہ عنہا وقتی کہ الزام لگے، نعوذ باللہ، زنا فاحشہ، منافقین الزام جت، گڑا اللہ رب العالمین آیات نازل فرمائیں بی بی براتا۔ چمو است علماء گوشاں یہ اتفاقی اجماعی گپے نی، اگاں ہر کسی دلا بیتے کہ بی بی زینب چشینے بیتا، آ کافر بی، آ کافر بی، پرچی کہ اللہ گوشی اے دروگاں، اے منافقانی دروگ بیتگاں۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی، بی بی زینب اللہ رب العالمین آئی ایمانداری وجہ چہ بچاریں۔ منی بارہ وقتی کہ بی بی جست کو، بی بی زینب، بی بی گوش کہ من عائشہ خیرا چہ بغیر دگہ چیز نیتا۔ خیر مردمے، خیر جنیں آدمے، دگہ چیز من ندیتا۔ تو اللہ رب العالمین ہمیں دینداری برکتا بی بی زینب بچیں۔ تو ای بی بی زینب فضائل اور ہمیں پیما عبادت توکا ہم بی بی زینب رضی اللہ عنہا سکیں عبادت گزاری بیتا۔ حتیٰ کہ ہما قصہ معروف مشہور ہے کہ بی بی زینب یک سادے بست مسیت برزا، سادے بستے عبادت کو۔ وقتی کہ واب گے گڑا وتی سرے مید بستا ہمیں چینا سادا، تاکہ واب گے کوچنڈگی من پاد بیاں۔ پدا پاد بیاں، عبادت بکناں، اللہ ذکرہ بکناں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع کت کہ چو مکنے، پرچی اللہ تعالی دین آسان کتا، یعنی اینچو تکلیف دیا دین عبادت توکا تری، یہ صحیح نہیں۔ تو بی بی زینب رضی اللہ تعالی عنہا یہ چیز یلا کو۔ تو یہ بی بی زینب رضی اللہ عنہا مختصراً آئی حالت و زندگی۔ دومی، مرچگیں انشاءاللہ، اور بی بی زینب وفات بی 20 ہجریہ، 20 ہجریہ وفات بیتا، اور اولی جنیں آدم واجہ وفاتی چہ بعد کہ وفات بیت۔ اولی جنیں آدم واجہ وفاتی چہ بعد، پیسرا کہ وفات بیتا واجہ زندگی ءَ؟ ہاں، بی بی خدیجہ رضی اللہ عنہا۔ اور دگہ بی بی زینب، بی بی زینب بنت خزیمہ پیسرا گوست۔ تو آہوں 2 ماہ تقریباً واجہ کرا بی، پدا وفات بی۔ تو ای دوئیں لوگی واجہ زندگی وفات بیتگاں۔ ای دگہ درستیں لوگی واجہ زندگی وفات نہ بیتگاں۔ ای ہوں یک قاعدہ قانونی، دو لوگی واجہ زندگی وفات بیتا، آ دگہ درو ہست بیتگاں۔ تو اولی کہ مردم، آ بی بیانی توکا کہ وفات بی، واجہ وفاتی چہ بعد آ کیا؟ آ ہمے بی بی زینب رضی اللہ تعالی عنہا 20 ہجری ءَ وفات بی۔ دومی، ٹائم شو واجہ؟ ہستیں ٹائم؟ دومی بی بی کہ بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا، جویریہ بنت الحارث ابن ابی ضرار، خزاعہ قبیلہ تعلق داری، اے اوں چہ عربانے۔ نبی صلی اللہ علیہ وسلم غزوہ مریسی، بنی المصطلق ہم گوشاں، مریسی ہم گوشاں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم شت، ہمیشانی خاندان مصطلق، ایشانی پیرکے۔ تو اے کفار اتاں، کافر اتاں۔ ایشان شت، درستیں عرب کوشش کتاں، یک جاگہ کتاں کہ واجہ خلاف مدینہ حملہ کنیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم معلوم بیت۔ تو بجائے ایشی کہ ایمان بیاراں، اسلام ءِ صحیح دینا بزیراں، اللہ ءِ رسول ءِ حکماں قبول بکناں، آہاں اللہ ءِ رسول ءِ خلاف جنگ ءِ پیمان کت۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم پکا کنگ واسطہ صحابی راہ دا، آئی شو پکا کو۔ تو پدا آتک واجہ حال دا، گڑا واجہ لشکر تیار کو۔ واجہ شو بنی المصطلق اے خاندان نامے اور مریسی ہمیں چمگے یا شنی آپ ہمدے دلوت آپ ورا ہمدا شن سر واجہ حملہ کو اور پدا اے گرگ بتا۔ تو بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا ہمیں بندگانی توکا گون گو اور جویریہ رضی اللہ عنہا خزاعہ سردار، بنی مصطلق سردار چکے۔ یعنی خاندانی لحاظا، یعنی سردار چکے۔ تو ای گرگ بتاں، بازیں گرگ بی۔ اور مال غنیمت مسلمان باز دستا کپ۔ اور آئی مردین ہم ہمیں ٹیمبا کشگ بیت گوں۔ بی بی جویریہ ہے کہ سانگ کتگا 20 سال عمرہ یا پیسر تر، تو ہمیں جنگ جنگ بیت گوں۔ ای وقتی کہ اتکاں قیدی بہر کنگ بیتاں، قیدی وہدے گپتگ انت، تو نبی صلی اللہ علیہ وسلم قیدی بہر کتگاں، یعنی مولد ہرچی کتگاں، جنین آدم بیتگاں، مولد بیتگاں، مردین غلام بیتگاں، تو کفارانی گڑا واجہ بہر کتاں۔ تو ای بی بی جویریہ رضی اللہ تعالی عنہ ثابت بن قیس بن شماس رضی اللہ عنہ ہمائی بہرا کپت۔ گڑا چاہیے چہ بعد بی بی جویریہ رضی اللہ عنہا آئیا گوں وتی ثابت رضی اللہ عنہ گوما ای معاہدہ کو کہ تو منا آزاد کا، من ترا زر دیاں۔ اور یہ قاعدہ قانونی بیتا۔ وقتی کہ مولد تی کرا بی، غلام تی کرا بی، آ وقتی کہ لوٹی ما آزاد بباں، ترا زر داں و ترا بہا زیری۔ تو آئیا و ترا بہا زو بی بی جویریہ۔ گوشی منا آزاد کن۔ اچی کہ بلاہیں عظیمیں مردمے، خاندان ءِ لہذا بلاہیں سردار چوکے۔ تو گوشی منا آزاد کن، یہ گو شر، تو آزاد تو زراں درگیج بیا۔ گڑا بی بی جویریہ رضی اللہ عنہا کئی کرا شت؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ یعنی یہ عجیب ہے۔ واجہ جنگ ہوں کو شن خلافا، جنگ کو، آئی مرد ہوں جنگ بیت۔ پت و چیزیں مردماں بچتاں تتکاں۔ اے دگہ مردم بازیں گرگ بی۔ 200 لوگ اشانی گرگ بی۔ 200 لوگ خاندان کامل واجہ نبی صلی اللہ علیہ وسلم گپتاں۔ اور ہمیں ڈولا آنی مال مویشی درو واجہ گپتاں۔ تو واجہ کرا پدا آتک۔ تو معلوم بی کہ یعنی عظیم عقل والا جنینیا، چونکہ مادنی عقل والے جنینیا۔ کہ آئی زانت کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ظلم نہ کن، منی مدد کن، رحمت کن۔ اور ای چیزوں آئی زانت کہ ای جنگ بیتگ، ای جنگ وجہ آئی زانت سرپد بی کہ ای نبی صلی اللہ علیہ وسلم ظلم نہ کتگ، پرچہ آئی بزانت کہ ظالمے کرا نشتگا۔ تو آئی چیز سرپد بی، آتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، گوشی، یا رسول اللہ، اللہ رسول، من چو چو معاہدہ کتا گوں ثابتا کہ من لہتے زر دیاں، بلے منا زر نہیں، تو منی مدد بکن۔ اور من بنو المصطلق سردار چکاں، من بنو المصطلق سردار چکاں، منی مدد بکن۔ اے اللہ رسول، یا رسول اللہ، اے اللہ رسول۔ تو ای ڈولا واجہ گوں، یعنی وقتی کہ مزنیں مردم بی، عقل والا مردم بی، آ گپ شری سرا جن۔ آ عام گپ نہ جن، یا رسول اللہ، اے اللہ رسول، منی مدد بکن۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شر ہیں۔ بی بی عائشہ گوشی رضی اللہ عنہا، وقتی کہ آ لوگ دپا آت، اللہ ڈولداریں جنیں آدمی کتگا، شر رنگی۔ بی بی عائشہ گوشی کہ من دل آت کہ اے میت کے مرچی دا۔ پرچی یتکا جندی ڈولدارے نے۔ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم کرا کہ وقت یاد واجہ گوا من ہنگا شرتریں کارے کناں تو راضی بے؟ گوشتی ہاو۔ گوشتی من تی زرا ہوں دیاں اور پدا تی گوما نکاح ہوں کناں۔ گوشتی چہ دو شرتریں گپ چی؟ من راضی باں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم نکاح مقصد یہ نہیں کہ صرف ہما شررنگی ڈولداری نہ۔ واجہ چارے یہ سرداری چوکیں۔ تو سردار کئی واسطہ بی؟ ہما کہ سردار ہیں، ہما کہ مزنیں مردم ہیں، ہمائی واسطہ، تاکہ آئی دلا دین اسلام حب نندی، تاکہ اللہ دینا بزان سرپد بی، بی شری سرا کہ دین اسلام ہوں مقام مرتبہ خیالہ کا۔ سردارانی ہما واجہی مزنی مردم خیالہ کا دین اسلام۔ یہ نہیں کہ دین اسلام گوشی کہ سردار و آ کہ مزن اللہ عزت داتگاں، او آ کہ بے عزت مردم درو برابر نا۔ انزل الناس منازلهم۔ یعنی عزت بی بی، یعنی احترام بی بی، مزن مردم احترام بی۔ دین اسلام مارا ہم چیز گوشی۔ دین اسلام گوشی، من لم یوقر کبیرنا، ہر کس کہ میں مزنینانی عزتا نہ کاں، چما چے نہیں۔ یعنی عزت و احترام ہر یک کے مقام مرتبہ ہے۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا گوما نکاح کو۔ تو ہمیں نکاح برکت ما بچاریں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ وقتی کہ اشکت کہ نی واجہ سانگبند بی جویریہ، واجہ جنین بی، اور بنو المصطلق اے خاندان درو کہ میں مرچی مولد غلام آں، اے واجہ سانگبند بیتن درو۔ اے درستاں وتی غلام مولد درو آزاد کتا۔ درو آزاد کتا، اے سیر برکتا۔ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں چیز چارتا۔ ہمیں چیز چارتا تاکہ دین اسلام آن توکا حب شنگ بی بی۔ گڑا درو مسلمان بیتاں۔ یعنی بی بی وجہ، جویریہ وجہ رضی اللہ عنہا، 100 لوگ تقریباً آ صحابہ کرام آزاد کتا اور پدا اے درو مسلمان بیتاں۔ چمو است بی بی عائشہ گوشی رضی اللہ عنہا کہ بی بی جویریہ چو کہ وتی قوم سرا برکت والا خیریں جنینے بیتا، دگہ کس جنین آدم چشیں نہ بیتا۔ و بی بی عائشہ ہوں امت واسطہ برکت بیتا۔ اے وتی قوم واسطہ، بلے بی بی عائشہ امت واسطہ برکت بیتا۔ آئی واسطہ ہوں تفصیل گوستگاں۔ تو ہمیں ڈولا بی بی سکیں عبادت گزاریا، بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا عبادت گزاریا، روچگ داریا سکیں۔ یک رندے روچگا، جمعہ روچا روچگ بی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آتک لوگا، شتو روچگے مرچی جمعہ ایں۔ تو باندا روچگ بے؟ بی بی گو کہ انا۔ گوشی، تو کہ باندا روچگ نہ بے، گڑا مرچی روچگ مدار، روچگ پروش۔ پرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم جمعہ روچ ایوکا روچگ دارگ چی کتا؟ منع کتا۔ یعنی ایوکا جمعہ روچا روچگ دارگ صحیح نہیں۔ اگرچہ روچگ عبادت ہے، بلے ادا اتباع چی ہے؟ ادا طریقہ چی شریعت ہے کہ ای عبادت جمعہ روچا مکن۔ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائتا، گڑا بی بی آ وتی روچگ پروشت۔ تو ہمیں ڈولا بی بی یعنی سکیں عبادت گزاری، یعنی سکیں صوامہ، قوامہ، یہ صفتاں توکا ہستیں۔ بی بی جویریہ رضی اللہ عنہا مدینہ توکا سن 50 ہجریہ وفات بی۔ سن 50 ہجریہ بی بی جویریہ رضی اللہ تعالی عنہا وفات بی اور قبر بقیع ہے۔ تو واجہ لوگیانی قبر درستانی بقیع ہیں، الا دو جنین آدم۔ یہ چیزا وقت کی قاعدہ قانون شو یاد کریں، شو یاد بیار وقت۔ یعنی واجہ لوگیانی درستیں جنین آدمانی قبر آ بقیع قبرستان ہے، مدینہ منورہ ہے۔ الا دو جنین آدمی، آ کجام؟ جی۔ ہاں۔ یکی بی بی خدیجہ ہیں اور یک انشاءاللہ نوکی کہتے ہیں بی بی میمونہ رضی اللہ عنہ۔ بی بی خدیجہ قبر مکہ ہیں اور بی بی میمونہ مکہ و مدینہ درمیان صرف جاگے نام ہے، ہمیں علاقہ ہیں، بی بی میمونہ وفات بیتا۔ تو یہ قاعدہ قانون ہے، اشیا ہوں شما یاد بکنیں، انشاءاللہ یاد بی۔ تقریباً چون جنازہ۔ تو انشاءاللہ کہ ہنگا یک بی بی بچے مختصراً دیم چکر انشاءاللہ۔ جی۔ مختصراً بیان کنے، چی اچ بعد بی بی جویریہ رضی اللہ تعالی عنہ اچ بعد ام حبیبہ، ام المؤمنین، رملہ بنت ابی سفیان رضی اللہ عنہا واجہ نکاح کوت۔ رملہ بنت ابی سفیان رضی اللہ تعالی عنہا۔ رملہ کئی چکیں؟ ابو سفیان ہے۔ تو اے رملہ رضی اللہ تعالی عنہ، ام حبیبہ یہ لقب ہے۔ ام حبیبہ یہ یعنی لقب معروف ام حبیبہ۔ پرچی کہ چکے بیتگے جنکوے، آئی نام حبیبہ ہے۔ تو چمو واسطہ گوشتے ام حبیبہ۔ ام حبیبہ رملہ بنت ابی سفیان، کئی چکے؟ ابو سفیان رضی اللہ تعالی عنہ۔ ابو سفیان معروف ہے، مشہور ہے، یعنی قریش قبیلہ سرداراں چہ کہ عظیم بلاہیں سردارے بیتا۔ کفر، آ ٹیما کفر حالتا واجہ گوں گیشتر جنگ مستری ابو سفیان بیتگا۔ یعنی بدر توکا، احد توکا، غزوہ احزاب توکا، خندق توکا، مستر کفاران نیمگا ابو سفیان بیتا، پرچی کہ آ مستر بیتا، وتی قوم ہے سردار بیتا۔ تو ام حبیبہ رضی اللہ تعالی عنہا واجہ نکاح کو۔ کجایا بی ام حبیبہ اے ٹیما؟ اے ہما جنین آدمیں کہ چہ وتی پتا، چہ وتی براتا درستاں چہ پیسر مسلمان بیتا۔ اے بلکہ ہما اولی جنین آدمانی، اولی جنین آدمانی۔ یعنی پت کفاریں اور مستریں کافرانی۔ اور واجہ گوما جنگ کنگائیں اور رملہ ام حبیبہ رضی اللہ عنہا مسلمان۔ اور ہجرت کا بی بی ام حبیبہ حبشہ نیمگا۔ حبشہ نیمگا ہجرت کا تو ہمودا آئیے مردیں آدم کہ ہستیں وفات بی۔ ام حبیبہ مردیں آدم ہمودا وفات بی۔ ہجرت ہمودا نیت تاں کہ ہپتمی ہجریہ، غزوہ خیبر، غزوہ خیبر ٹیما نی کہ ہستیں پدا مدینہ کہتے ہیں، حبشہ چہ مدینہ کاینتے۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم نپر رہدا حبشہ نجاشی نیمگا کہ تو مسلمان بی، آ مسلمان بیت۔ حبشہ نجاشی نصارا ہے، پدا مسلمان بیت۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم نپر رہدا کہ ام حبیبہ من گوما نکاح بکن۔ تو نجاشی ءَ کہ استیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ نکاح ہمودا حبشہ ءَ کت۔ اور مستر خالد بن سعید بیت، بی بی ءِ مستر خالد بن سعید بیت۔ تو ہمودا حبشہ ءَ نکاح بیت، یعنی ای ہما نکاح ہیں کہ آ واجہ کرا نہ بیتگ، ہما نکاح ہیں کہ آ واجہ کرا نہ بیتگ۔ ہمودا نکاح بی اور خیبر ءِ موقع ءَ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نپر رہدات، صحابہ کرام، جعفر بن ابی طالب رضی اللہ تعالی عنہ ہرچی کہ بچتگا، آ گڑا خیبر فتح چہ بعد آ اتکا مدینہ۔ گڑا ہمے ٹیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم اور حبشہ بادشاہ چہ وتی نیمگا آ حق مہروں ادا کو واجہ۔ یعنی حق مہر ادا کو، اگوشن کہ گیشتریں حق مہر آ 400 دینار بیتگاں، واجہ لوگیانی گیشتریں حق مہر آ بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ہے۔ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا بازیں احادیثانی روایت کنوکے اور عبادت گزاری سکیں بیتگ، سکیں عبادت گزاری بیتگ۔ بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ہمیں حدیث راوی ہیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر مسلمانی کہ آ روچے 12 رکعت نماز بوانی بغیر چہ فرضاں، بغیر چہ فرضاں روچے 12 رکعت نماز بوانی، اللہ رب العالمین آئی واسطہ جنتا یک محلے و یک لوگے بلاہیں۔ ہمیں نمازانی ایشانی برکت و اجر و ثواب ادا یک محلے یا لوگے۔ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا گوشی، وقتی کہ ای گپ ما اشکت، گڑا چمودا چہ بعد من دنیگا چہ ای نفل یل نہ داتگا۔ ای 12 نماز یل نہ داتگا۔ آ 12 کجام آ؟ آ 12 سنت آ۔ آ نمازانی ہمیں سنت مؤکدہ کہ ما گوشیں، ہمیں 12 سنت آ۔ ظہرا چہ پیسر چار آ، ظہرا چہ بعد دو آ، اور عصر آ نیستیں، مغرب ءَ بعد دو آں، عشاء ءَ بعد دو آں، فجر ءَ پیسر سئے آں، دو آں۔ تو ای سنت راتبہ شاں، سنت مؤکدہ۔ تو ای وت بی بی حدیث راوی ہیں۔ گوشی وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم ای گپ اشکو واجہ گوشت، چما روچا چہ بعد کہ است من اے نماز یلہ نہ داتگاں۔ تو ہر کس اشان سرا پابندی بکاں، یعنی شپ روچ شاں، روچا بوان تمامیناں۔ اے اجر و ثواب کئی واسطہ ہیں؟ ہما کہ اشان 12 پورے روچا وانی۔ یکی اگر ظہر سنت وانتا، پدا مغرب نہ وانتا، اے اجر ای واسطہ نہیں۔ اے اجر ہمائیں کہ آ پورے نماز آ شپ روچے اے پانچیں وقت اے سنتان پابندی بکا، اللہ جل جلالہ ای واسطہ لوگی تیار کا۔ تو ہمیں ڈولا سنت اتباع، یعنی ام حبیبہ گوشی من چما اود چہ بعد دنگا یلہ نہ کتگا، ہچبر، ہچبر یلہ نہ کتگا تاکہ وفات بیتا۔ ہمیں ڈولا بی بی ام حبیبہ وقتی کہ وفات بی آئی پت ابو سفیان رضی اللہ تعالی عنہ، ابو سفیان پدا مسلمان بی فتح مکہ ٹیما۔ آئی چوک معاویہ رضی اللہ تعالی عنہ ہم مسلمان بی فتح مکہ ٹیما، پدا مسلمان بیتاں۔ تو بی ابو سفیان وقتی کہ وفات بی پت، گڑا بی بی ءَ سئے روچ پرس داشت۔ سئے روچ ءَ چہ بعد بی بی ءَ خوشبو آ وترا جات، وشیں بو آ جات، وترا عطر جات و وترا زیب و سنگار کو۔ تو امہات المومنین ءَ دگراں جست کو کہ بی بی تو تئی پت وفات بیتا، دننگا سئے روچ نہ گوستا۔ تو اے ڈولا یعنی وترا پدا خوشبو جتا، زیب سنگار کتا، سنگار تگے، یعنی ہما پرس و چیز اے ڈولا ندارے۔ تو بی بی فرمائنت کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ ہچ جنیں آدم واسطہ جائز نہیں کہ آ سئے روچا گیشتر یعنی اے ڈولا سوگیگ بہ بی۔ سئے روچا گیشتر سوگیگ بیگ جائز نہیں، الا وتی ہما مردین واسطہ کہ وفات بیتا۔ 4 ماہ 10 روچا۔ ای 4 ماہ 10 روچا، بلے اگاں برات وفات بی، اگاں پت وفات بی، چہ سئے روچا بعد سوگیگ بیگ جائز نہیں۔ سوگیگ ہمشی مثلاً زیب زینت یلہ کاں، وتیگا وتی دستا ہنی نہ کاں، وترا خوشبو نہ جاں، شریں گد پر نہ کاں، ایشی اوشاں سوگیگ۔ تو ای سئے روچا، ای دگہ عام مسلمان واسطہ سئے روچ جنیں آدمانی، چدو گیشتر نہ۔ لہتے مردم سالاں سال گوشی ما سوگیگ۔ لہتے گوشاں ما عیدا ہوں سوگیگیں، گودوں پر نہ کنیں۔ سمجھے نا؟ یہ شریعت خلاف ہے، شریعت دین خلاف ہے۔ بی بی وتی پت وفاتی بعد سئے روچ نہ گوستا پدا خوشبو پر کن۔ نے ادا زانگ بی کہ بی بی واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت ہے، دین ہے، شریعت ہے، دوستی چنچو بیتا۔ ای درستیں رسم رواج وتی درو یلا کتگاں۔ ای نچار تک مارا کلاگ گی کہ کلاگ نگی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع مقصود بیتا۔ تو بی بی ام حبیبہ رضی اللہ عنہا مختصر ہمشی کہ آ سنہ علماء گوشن کہ 44 ہجریہ، 44 ہجریہ وفات بی اور ای قبر بقیع قبرستان آئے۔ تو ای مختصریں بی بیانی زندگی۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ اللہ تعالی مارا و شمارا ہمشانی گوما دوستی کنگے توفیق بدا۔ اور اللہ جل جلالہ نبی صلی اللہ علیہ وسلم دین و شریعت اتباع توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔